سلام كمي صنحو كبرات تخاتلت نلام ربع 12 حسا 2026 زتدالو حدش زيناتات حيزالكم قريب اللخو مكتتالكم يعدم فلما كندبتاتو جنبار حرنت أورمو نفرت وجي إثيوبيا هاريمو كم زودقة كم زجلسن جنرال باج أدبلي أنا أي تماركون زمارخن وسي زارب قبل ذهبو أزرار مجلس زملكاتن إرتران قدام سر إثيوبيا أبي أحمد زوجته تارير مجلس زملكاتن إثيوبيا كاب صومال توسع خمزلان الرئيسيف داغماي سفيح كبابيتا السودان يقواس أركام زلا كم استحبران زبلون كالي إنزحبر زرزر زيناتات حزنا لكم قريبنا لنا نشانلنا سبسكرايب بمقبار كساب مودة أتاق تكاتلونا بخبرنا عدمكم بريزيدنت أمريكا دونالد ترامب كامت قاعتي إيران يسجق كم زلو تقاليسو بريزيدنت دونالد ترامب زحلف ورحي أب تركيا أبستخير وعلانيتو ناب أمريكا أبزم الله سلو زنبرا أوان بإيران متقاعته كفصام كم زخال زفر رحا بريتا دحر مركابو بحبعة نفاريت مملاسو تحبيرو اتي بريزيدنت كابتو على كبقاسن كله اب اير فورس 1 كديب ترى ايكوان تنبرا صني حقن ابوشت معرفو نفرته بناي مغبته ملالس مكينا نابوت تادرايت نفاريت مقعزو ماكن زينا واشنطن بوست حبيرو ناي دونالد ترامب ناي نفاريت لوطه بزي افلطه بوشت وشت استقايده منبارو زحبرا ناي امريكا ميدياتات ات بريزيدنت بناي متقعته ازي سغي خمزله زملكت مخانون يقلص علوا سبسلطان امريكا نسبيس نو سابزهبو حبريتا ناي امريكا ناي صتا غجلتات ايران ابتا ناي دونالد ترامب نفاريت مسيل كتكس مخانا زغلص مستر كم زبصحوم اتوسانه هاند بستوسنو لمخنياتون بسنكتنا يصتا سغات مخانو يحبرو نزا حبريتا بزملكت ناي ممحدار ترامب ناي وايت هاوس مغلصه زاغيد كم زي تسمعون منچታት وسيخوم يطقسو بريزيدنت امريكا دونالد ترامب اب انكارا بستخيرو علانيتو بزعبا ايران املكيتو ابز غلصل اوان قصر حد علامه ايران بعلو مخانو متقاسونا يرسعن RSF داغماي اب سودان بوتاتات يقواصر كم زلو تحبيرو حيلتات RSF اب زوبا نايل سودان نتركب كتما جايزان كم استقواصروا اب زحبرلو زلو اوان سرايت إثيوبيا اب كينات كم تساتفون يغلص الله RSF اب زوبا سمايو نايل سودان نتركب كتما جايزان كاب نوحات حيزو كتقع مصنحو زفلات كوينو اب زغزز سفيح كفال نايتا ختما كم استقواصروا منچታት حبيرام ابت RSF زكايدو وقع ناي إثيوبيا ناي دوب سودان سرايت كم تساتفو زخصص سراي السودان تدربت حيلتات RSF لعلوا إلكحز كم زحجزوا أفليتو الله ناي SPLM حيلتاتون أبغون RSF كينام موجو أم زملكتو وجنات نجو كبت مدافعن سبل ونفرتن تتقيمام قبل على جايسام متقعتات كفل سبو مصنحو من قاليسو ناي سراي السودان أجار برجيد أبتا ختما مصنحو زنجرو وجنات بزح كابت أبتعت سراي السودان صنح كبابيتات أبتعت RSF مئتاو نميزان كينات ناي تخبابه كالي ملكعات حزو خمزلا منچታት يغلصو ناي RSF سراويتن دغفتون اماكل ناي تختما خوينم استسالوا ناي قند عداغان سئلتات كزرغحون كالاو ابوسنت كبابيتات ناي تختما زمتان عنوتن كم زغاطمون تحبيرلو ابتو كان صاحب استجدد سراي السودان كابتا ختما نزركب حيل RSF نمهرام داغمو دابا غيرو خمزلاون ابزغلصلو زلو وان ابلعل RSF تحابرتون ناي دورن كبت اصورات متقعتات كفصم مخانو حبيرلو سراي السودان غنا اب كبيد ربرب كم زلو تقسو غنا السودان امونغو سراي السودانن كالوت حيلتات صنح جچت بزل عالم ملكعو يقصل كم زلون اب كابيتات ناي تختماون سفحت وقعات كم زلو اتم وغنات يتقسو كاب سراي السودان زتقاس تقاومو كم زي غطمم زحبرونا RSF حيلتات اب العلتا ختما طراي زيكونه اب كالي كتماتاتون متقعتات يعبيو خم زلو تتقيسو الله ناي دغ حيلتات بمستاف زخصص زلو نا RSF حيله نا امريت عرب اصوار كتقام كلو نا إثيوبيان دوب سودان حيله متقامو نت هواهو اسكاف غيرو خم زلو زتاقسو منچታት سراي السودان بوغانو توسخت غرابت حيلتات كختت كم زخال يحبرو الله جيزان اب كاب دوب إثيوبيا تركب بمخانا استراتيجيكا اقداسنت كم زلاوا زغلص وغنات إثيوبيا اب توكينات مستافا استراتيجيكا اقداسنت كم زلاوا كحبرون كلاو إثيوبيا امغوهار كوينا السودان حجوان ابرتي اتسرح كم زلا ميدياتا سراي السودان يخصو الله سرايت إثيوبيا كاب صومالي وص خمزلو تحبيرو كاب 2006 حيزا ابوشت صومال
ቃልሲ ጸረ ግብረ ሽበራ ተካይድ መጽናሓ ዝገልጹ ወገናት ኢትዮጵያ ካብ ሶማልያ ጠቕሊላ ምውፃእ ይሕብሩ ኣለዉ። ሰራዊት ኢትዮጵያ ኣብ መደበር ቡርካና ልዕሊ 20 ዓመታት ምጽንሑ ኣብዚ ግዜ ካብቲ መደበር ጠቕሊሉ ወፂኡ ከም ዘሎ ዝጠቕሱቶም ምንጭታት ሰራዊት ኢትዮጵያ ድሕሪ 20 ዓመታት ካብ ሶማልያ ወፂኡ ከም ዘሎ ይገልጹ። ንምውፃእ ሰራዊት ኢትዮጵያ ካብ ሶማልያ ኣመልኪተን ዝተፈላለያ ሚድያታት ጽብጽባ ዘለዋ ኮይነን ምውፃእ ናይቲ ሰራዊት ብስምዕ ዝተኻየደ ምዃኑ ዝጠቕሱ እኳ ይኹን ናይቲ ሰራዊት ውሳነ ከም ኣካል ናይቲ ኢትዮጵያ ተኸተሎ ዘላ ጸቢብ ዲፕሎማሲ ምዃኑ እውን ይግለጽ ኣሎ። ነፋሪት ውግእ ኢትዮጵያ ከም ዝሓምሸሸ ግንባር ሓርነት ኦሮሞ ገሊጹ። ናይ ኢትዮጵያ ነፋሪት ውግእ ብናይ ኦሮሞ ግንባር ተሓምሻ ከም ዝወደቐት ኣብ ዝሕበረሉ ዘሎ እዋን እታ ነፋሪት ኤል39 ዝዓይነታ ነፋሪት ውግእ ምንባራ እውን ተገሊጹ። ኤርትራ ሕጂ እውን ቀደም ሰር ኢትዮጵያ አብይ አሕመድ መልሲ ከም ዝሃበት ተገሊጹ። ናይ ብልጽግና ወገናት ኣብ ዝቕንያት ነቲ ብዛዕባ ኤርትራ ክህቦ ዝጸንሑ ዝተፈላለዩ መግለጽታት ቀጺሎሞ ከም ዘለዉ ዝጠቐሰ ሚኒስተር የማነ ገብረ መስቀል ነቲ ቀደም ሰር ኢትዮጵያ አብይ አሕመድ ብቋንቋ ኦሮሞ ዝሃቦ ሰፊሕ መግለጺ እውን መልሲ ከም ዝሃበ ተሓቢሩ። ናይ ብልጽግና ወገናት ብዝተፈላለየ ናይ ኢትዮጵያ ሚድያታት መግለጽታት ክህቡ ዝጸንሑ ኮይኖም ናይቲ ሰልፊ መራሒ አብይ አሕመድ ኣብ ሚድያታት ኣምሓራ ሚድያ ኮርፖሬሽን ኦሮሞ ብሮድካስት ኣብ ውሽጢ 10 መዓልታት ዝገበሮ ቃለ መሕተት ጫፍ ናይቲ ክወሃብ ጸንሐ መግለጽታት ምዃኑ እቲ ሚኒስተር ዜና ኤርትራ ኣብ ገጻት ኤክስ ኣብ ዘውፅኦ መግለጺ ነጺሩሎ። ቀደም ሰር ኢትዮጵያ አብይ አሕመድ ናይ ኦሮሞ ስም ቦሮና ምስ ናይ ዋና ከተማ ዞባ ጋሽባርካ ዝኾነት ከተማ ባሮንቱ ካብ መሳሰል ናይ ኤምባሲራን ካልኦትን ኣስማት ኣብ ኦሮሞ እውን ከም ዘሎ ብምግላጽ ንናይ ኤርትራ ቦታ ምስ ግዛኣት ኦሮሞ ከም መሳሰሎ ምርኣዩ ዘድንጹ እዩ ዝበለ እቲ ሚኒስተር ናይ ምድረ ባሕሪ ታሪክ ምስ ናይ ኦሮሞ ንግስነት ክትኣሳሰር ምፍታኑ እውን ኮነ ኢልካ ታሪክ ምጥምዛዝ ምዃኑ ገሊጹ። ናይ ቀደም ሰር ኢትዮጵያ አብይ አሕመድ መግለጽታት ባዶሽን ትርጉም ኣልቦ ኢልካ ክሕለፍ ዝግብኦ እዩ ዝበለ እቲ ሚኒስተር ቀደም ሰር ኢትዮጵያ አብይ አሕመድ እቲ መግለጽታት ዘለዎ ሳዕቤን ቀሊል ብዘይ ምዃኑ ግን ክዝረበሉን ክምለሰሉን ይግባእ ኢሉ። ናይቲ ጉጅለ ህርፋን ባሕርን ምግባት ቀሊል ሸውሃት ከም ዘይኮነ ዘመልከተ ጽሑፍ ሚኒስተር የማነ ምስ ሶማሌላንድ ዝተኸተመ ናይ መዘክር ሰነድ ከምኡ እውን ብልጽግና ኣብ ኩናት ሱዳን ዘካየዱ ዘሎ ምትእታው ብምጥቃስ ጥራይ ሓደገኛ ምንቅስቓስ ናይቲ ጉጅለ ብኣግኡ ክንቃሓሉ ይግባእ ኢሉ። እቲ ቀዳም ሰር ናይ ኤርትራ ናጽነት ኣብ ምልክት ሕቶ ብምእታው ዝኾነ ሰነድ ዘየብሉ ናጽነት ምዃኑ ከም ዝገለጸ ዝሓበረ እቲ ሚኒስተር ኢትዮጵያ ኣብ ደሴታት ዳህላክ እጀታይ ከም ዘለዋ ብምሕባር ንናይ ኤርትራ ናይ ሞራር ባህጉ ዘነጸረ ኢሉ። ኤርትራ ናይ ኢትዮጵያ ጽቡቕ ከም ዘይትደለን ናይ ኢትዮጵያ ወገናት እናሓመሰት ጥራይ ክትነብር ከም ትኽእል ብምግላጽ ኤርትራ ናይ ኢትዮጵያ ናይ ጸጥታ ዘራጊት ምዃና ከም ዝጠቐሰውን ዘመልከተት ሚኒስተር ኤርትራ ዘይከም ኣገላልጻ አብይ አሕመድ ካብ እዋን ሳውራት ሒዛ ንስምረት ኢትዮጵያ ክትሰርሐሉን ከም ተኣምነሉን ከም ጸንሐት ብምሕባር ከም ግንባር ሓርነት ኦሮሞ ዝኣመሰሉ ብዙሓት ተቓለስቲ እውን ክትሕግዝ ምጽናሓ ብተወሳኺ እውን ኣብ ጽሑፋ ነጺሩ። ጀነራል ባጫ ደበሌ ከም ዘይተማረኸ ገሊጹ። ጀነራል ባጫ ደበሌ ብዛዕባይ ክለዓል እንከሎ ዳንሰኛን ምርኮኛን ዝብል ዝለዓል ዝበለ ኮይኑ እዚ ገበረ ተስፋይ ገብረአብዩ ዝደኸመት ኢትዮጵያ ኢሳያስ ክውሕጣ ዘተዓራረየ ኣብ ጭቡጥ መርትዖ ዘይተመርከዞ ጽሑፍ ብምጽሓፍ ሽመይ ኣጸሊሙ ዝበለ ኮይኑ ተስፋይ ኦሮሞ ንምድኻም ናይ ኦሮሞ ፍሉጣት ሰባት ሽም ጽላም ኮነ ኢሉ ዝገበሮ እዩ ብምባል ምርኮኛ ይዝበሃል ኣይተማረኮን ዝማረኸነ ወፂኡ ይዛረብ ኢሉ እኔ ሲነሳ እንዳልከው ዳንሰኝነት ይመጣል። ያው ሙርከኛ ማለት አዎ ሙርከኛና ዳንሰኛ ነው የሚመጣው። ዛሬ ያሳይ ለኔ የብሔራዊ ቲያትር አይደለም ጀነራልነትን የሰጠኝ እኮ ብሔራዊ ቲያትር አይደለም ጀነራልነትን የሰጠኝ። እንግዲህ እግዚአብሔር ይማረው ተስፋዬ ገብረአብ ነው ሁሉንም የሰራው። ተስፋዬ ገብረአብ አንድም በማስረጃ ሪሰርች ላይ የተመሰረተ ጽሑፍ አልጻፈም። ሁሉም ትርክት ናቸው። ሁሉም ኢትዮጵያን ለማፍረስ አማራና ኦሮሞን አጣልተው የደከመች ኢትዮጵያን ኢሳያስ እንዲበላት ለማመቻቸት ነው እንጂ እሱ የሚለው ነገር አለ። የጻፋቸው መጽሐፍቶች በሙሉ እኔ አንዳንድ ቻፕተር አለኝ በእያንዳንዱ መጽሐፍ። ለምን እኔ ላይ ብለህ ካልክ ኦሮሞ ልታዳክም በኦሮሞ ውስጥ ፊገር የሆኑ ሰዎች ላይ ማተኮር አለብህ። የሚገርም ነገር ተስፋዬ ይሄ በተባለ ቁጥር በህዝብ ውስጥ ያለው የተቀባይነት ደግሞ ከፍተኛ ነው። ይሄ ደግሞ ፐርሰናል አይደለም እኮ
ከህብረተሰቡ ጋር የተያዘ ቅድም የማጆሪቲ እና የማይኖሪቲ ማይንድሰት ነው ይሄንን የሚፈጥራ ያለው ማለት ነው። ሌላው ምርኮኛ ነው ለተባሉት የማረከው ሰው ይወጣ ብሎ ይናገር፣ እዚህ ቦታ ምናምን ብሎ እሱን ይናገር። ከዛ በተረፈ የኔ ባዮግራፊ ላይ ምርጥ የሆነ ነገር አቅርብልሃለሁ። 48 ዓመት ውትድርና አገልግያለሁ። የማላቃቸው ቦታዎች የለውም። ስለዚህ እኔ የተወለድኩበትን እግዚአብሔር አምላክ ፈጥሮኛል።